از دو جهانو من فقیر روز محشر عذر های من پذیر ور بگیری نام اعمال من از نگاه مصطفی پنها بگیر تو آقاتل کہ از بہر تماشا خون من ریزی خنا بسمل کی زیر خنجر خمخار میں رکھسم نہ دنیا دوست میں دارم نہ اکبارا پرستارم مرا چیزیں میں باید بجز دیدار یا اللہ بوز کام دیت حق تیج نامی بوز کام دیت حق تیج نامی تن بدن ارمان درامی نال تراو نئی جنت کی جامی نال تراو نئی جنت کی جامعی بوستاندی آخری نامعی بوستاندی آخری نامعی بوستاندی آخری تپان راوی ختیجا او شوہر تپان راوی یعنی راوی چھو کتاب لکھن ہو تپان راوی ختیجا او شوہر شہن شاہن امیرن اوس برتر اچانک تس پنن کھاود مرید گل درین اسنا تس رازی خدا گل خوی قد بادشاہ سنز آس دختر تمیز پیٹ گو مہربان ذات مختصر سا
बीवा खदीजा बुजातन याने दबा हजरत खदीजा सबस बेवा उमल उमत खताब तसूजातन बसीरत यज असमत पना आस बसूरत जन सदा हिमजून जन आस बेदपान रावी दपान रावी मकस मजरूस तना है हजरत खदीजा रूज मकई शरीफस मज तनहा यल के अमिस खानदार मरीद गौ मगर बेसर सादर जनाना बेसर तनहा रिवानई ओस कांदी बेसरस तनहारी वानई गोस करंदी आखदी नाम बेसरस तनहारी वानई गोस करंदी आखदी नाम वाई बेसरस तनहारी वानई गोस करंदी अजनाल त्राव नई जनत की जामई अवनाल त्राव नई जनत की जामई ओस कांदी आखती जामई दरीन असना करन फरमान जारी दपान तिबूजत आई मक की लूक सारी माल बेसूद कुरैशी कर्ज रस्मा खाल कहरूद याने अजन वनान कुरैशी कर्ज रस कुरैश खानदान ओस जनाब रसूल करीम یم دیوان قرض قریش خاندانس حضرت خدیجہ عہد کرن خدیجن تاب پنج سال اتکن لوکن کرک وعد تاب پنج سال یعنی پانچن ورین پیٹ عہد کرن خدیجن تاب پنج سال नफा सोरी तो ही गौ में पनुन माल दपान रवि खाब डूटी खतीजन अथ असनाज मंस दपान लेखन वोल हजरत खतीजन असर ड्यूट खाब खाब ड्यूठी खतीजन
وۄتھُے پردے تٔمِس دِل کٮ۪ن دٔریٖچن غرض غرض حضرت ختیجن ڈیوٗٹھ درخواب کیٛاہ ڈیوٗٹھ کۄس چھِ اندر للوان شمس ماہتاب بیٚیہِ وٕچھُن وٕچھُن سورُے مُلک گوٚو نوٗرِ ماتر سپٲری وَوِکھ زان مُشکی اَدفر وۄنۍ وَنان گٔے بیدار ژٔٹنَے جامَے سۄ گٔے بیدار ژٔٹنَے جامَے ماے گیا بیدار ژٔٹنَے جامَے ژٔٹنَے جامَے لٲلۍ ترٛاونَے جنت کی جامَے او سکان دیٖت آختی جامَے آہِ نالہِ ترٛاونَے جنت کی جامَے دَپان گٔیہِ بیدار حضرت خدیجا ژٔٹِن جامہٕ زِ مشرق تاب مغرب شہجات حضرت خدیجا نٮ۪صف راتن پِتٕر تس خوابہٕ تعبیٖر او زانا دَپان حضرت خدیجا سُنٛد پِتٕر اوس خوابَن ہُنٛد تعبیٖر زانان أمِس ٲسۍ اَرکان مُنجُم مانان دَپان پِترَس یہِ سورُے حال باوُن دَپان پِترَس یہِ سورُے حال باوُن سَراتا پاے سورُے وازناوُن دوٚپُس پھیٖرِتھ پِترَن دۄختَرے مَن وَنَے تعبیٖر خابَس باز تھا مُبارک صد مُبارک چھی مُبارک یہِ نَے بیت
प्रताप सब दख्त पान मारख। दपान छुस बशारत छी दीवान यम सुज ने तूरात तूराचा किताबा पितर वनाम चा हजरत खदीजस बशारत छी दीवान यम सुज ने तूरात वाही बागन यकीनन जात सुजीजात सीएस में बागिन पैगंबरे आखर जमानई ओस्कांदी आखदी नाम पैगंबरे आखर जमानई ओस्कांदी आखदी नाम पैगंबरे आखर जमानई गई बेदार सट नहीं तमी जानई ओस्कांदी आखली नाम आही नाल त्राव नहीं जनत की जामई ओस्कांदी आखती नामई ओस्कांदी आखली तन बदन फरमान द्रामई ओस्कांदी आखली नाम दपुन पितरस बदनिया छा आमुत हजरत खदीजन उन पन्नस पितरस दपनस बदनिया छा सो आमुत चुकत शहरस अंदर कस माज जामुत निशाना माज जात तिम सुद में बाव्यूं चुकोता वोश सालिम बोज नायूं पुस्तैम पितरन दो पुस्तैम बोझ म्याने नूर दीदाय सुछी कुल अंबियाहन मज बरगजी दई अवल अज कोम हाशिम चीता सुंद जाद ता सुंद इसमें मुबारक छी मुहम्मद चु सारिनी मुरसलन सरदार तैताज इमन छी दोन जहानन हुंद अताराज आदमास ब्रोट दुबनस्ति मन नूर आमुत आदमास ब्रोट तवाई फरमूद लवला कलमा छुई याने आए करीब रास बाजन पासुई द्रामई ओस्कांदी आखली नामई रास बाजन पासुई द्रामई ओस्कांदी आखली
ختیج نامی آی بوز کندی ختیج نامی بوز کندی ختیج نامی آوا بوز کندی ختیج نامی بوز کندی نعت بحضوری علی جناب رسول رحمت خوشبو یوا وو گستوان خوشبو یوا وو گستوان شاہ مدین اس کر سلام تعظیم سان کر التجا صلو علیہ دائما تعظیم سان کر التجا صلو علیہ دائما صلو علیہ دائما صلو علیہ دائما دبزس اکھا جانی دیوان دم دبزس اکھا جانی دیوان دم مزودان دورات ہجراس مزودان دورات ہجراس مزودان دورات ہجراس مزودان ملمائی میونی مصطفیٰ صلو علیہ دائما ملمائی میونی یاسین دوہا ودوہا یاسین تہا ودوہا یاسین دوہا ودوہا تعریف جانی ابتدا تعریف جانی ابتدا تعریف جانی ابتدا نشمند شان مہرما صلو علیہ دائما تہی نشمند شان مہرما صلو علیہ تہی نشمند شان مہرما صلو علیہ دائما تعظیم سان کر التجا صلو علیہ دائما حوران کرامان کاتبین حوران کرامان کاتبین حوران کرامان کاتبین حوران کرامان کاتبین ہم جملہ اجمعین ہم جمل عالم اجمعین ہم جمل عالم اجمعین ہم جمل عالم اجمعین لگت سی آپ کبریا صلو علیہ دائما لگت سی ہزار کبریا صلو علیہ
یت ژی ہزار کبریا صلوا علیہ دائما صدیقی اکبر یار گار صدیقی اکبر یار گار عمر خطاب اس نام دار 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 عثمان غنی با خیا صلوا علیہ قائما عثمان غنی با خیا صلوا علیہ قائما تعظیم سان کر التجا صلوا علیہ قائما صلوا علیہ دائما صلوا علیہ دائما نورج خدیجہ در نکاح نورج خدیجہ در نکاح نورج خدیجہ در نکاح نورج خدیجہ در نکاح تہزائی حضرت فاطمہ تہزائی حضرت فاطمہ تہزائی حضرت فاطمہ تہزائی حضرت فاطمہ واہ داماد اوسی مرتضی صلوا علیہ دائما داماد اوسی مرتضی صلوا علیہ دائما داماد زوسی مرتضی صلوا علیہ دائما نور جگر گوش امام نور جگر گوش امام نور جگر گوش امام نور جگر گوش امام دین اچ علم ہے روم شام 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 کمی خون سگو لا الہ صلوا علیہ دائما کم خون سگو لا الہ صلوا علیہ دائما کم خون سگو لا الہ صلوا علیہ دائما صلوا علیہ دائما صلوا علیہ دائما اصحاب جانی با حشم اصحاب جانی با حشم اصحاب جانی با حشم اصحاب جانی با حشم ام تس جانی اس کیا چھگام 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 چھک سفیز محشر مصطفیٰ صلوا علیہ دائما شبیز میں شر مصطفیٰ صلوا علیہ دائما چھک شفیز میں شر مصطفیٰ صلوا علیہ دائما
صلوا عليه دائما صلوا عليه دائما صلوا عليه دائما ان کیا یہ مشتاق در بیان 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 ہو صحت قلم کاغذ نٹان ہو صحت قلم کاغذ نٹان ہو صحت قلم کاغذ نٹان لے جوئی چشمان بے پناہ صلو علیہ دائما لے جوئی چشمان بے بنا صلو علیہ دائما صلو علیہ دائما صلو علیہ دائما داستان بیٚیہِ شروع وۄنۍ پسند سپدُے ختیجس بسہِ تعبیر امہِ خوابُک تعبیر سپُد پسند حضرتِ ختیجس یُس أمِس چچہِ بابن تعبیر ووٚن بسن جاے چار سو یس کرن تعمیر چار سوے گو ژوٚت یعنی ژوٚتِس پٮ۪ٹھ کٔرٕن تعمیر اکھ مکان اکھ لرا اکھ بنٲوُن چار سو یس ژۄپٲرۍ ترٛاوُن لرا اکھ لدنٲوُن چار سویس ژۄپٲرۍ ترٛٲوِنس ڈالان رویس کنیٖزا ڈالانن پٮ۪ٹھ تھاوین یعنی حضرتِ خدیجن تھایہِ ڈالانن پٮ۪ٹھ کنیٖز دریٖن مقصد ترین مقصد تمہِ واتناوِن یِمن کنیٖزن دوٚپ حضرت خدیٖجن نِشانات شکل صوٗرت یاد تھٲوِو خبر تمہِ سٕنٛز مےٚ ؤلۍ ؤلۍ واتنٲوِو یعنی جِنابِ محمد رسول اللہ ییٚمہِ ساتہٕ تِم اَمہِ وَتہِ گُزران مےٚ ہسا کٔرزیو خبر دٔریٖچَس پٮ۪ٹھ بِہِتھ پیٚمٕژ اندیشن وَنان حضرت محمد کر بڈیشن او
عموماً آس حضرت در بیابان رچان تیم رم آس مثلی چوپان دبان عموماً آس جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم در بیابان روزان رچان تیم رم ٲسۍ مِثلی چوپان یعنی تِم ہسا ٲسۍ تیٖر رَچھان مِثلی چوپان چوپان وَنان چھِ پٲلِس رَچھان تِم رَم ٲسۍ مِثلی چوپان وٕنہِ ما شوق اَتھِ نَیی آمَیی بوز کَندی وٕنہِ ما شوق اَتھِ نَیی آمَیی بوز کَندی وَقتی وَے وٕنہِ ما شوق اَتھِ نَیی آمَیی بوز کَندی نٲلۍ ترٛاونَے جنت کی جامے بوز کندی حق تی نامے بوز کندی حق تی تنے بدنک ارمان درامے بوز کندی رچھان پیغمبر تیرو سب آس رچھان پیغمبر تیرو سب آس یعنی راتس دوست آس رچھان تم تیر اکھ ابو طالب تی اوس ابو طالب ٲس جنابِ رسول کریمس پِتر تِمو ہیٚژ میٚژ بہ دُنیایہِ بے قراری لبُکھ پیغمبری باتاج داری شہر کِنۍ بعد ہفتہ ٲس یِوان یعنی رسولی خۄدا اَمہِ شہر کِنۍ ٲسۍ بعد ہفتہ اَکہِ ہفتہٕ پتہٕ یِوان یتیٖمن بے قسن یتیٖمن بے قسن داج ژھاران دپان شہر کِنۍ بعد ہفتہ ٲس یِوان یتیٖمن بے قسن ٲس زیادٕ ژھاران دریٖچس پٮ۪ٹھ ختیٖجا ٲس غمگیٖن دریٖچس پٮ۪ٹھ ختیٖجا ٲس غمگیٖن وٕچھِن استاد حضرت باد پیشن یعنی باد پیشن ہسا وٕچھ حضرت خدیجن جنابی محمد رسول اللہ سپن حضرت خدیجا سپن حضرت خدیجس لول غالب سپن حضرت خدیجس لول غالب
شادی سمیت کرن شادی سمیت مطلوب طالب کرن تامت کنی زن کن اشارہ حضرت خدیجن کور پنن نیمن کنیزن کن اشار کیا وہ نہ کریو معلوم امی سند ناوارا ماج مال سند شرنی درامی خوش کندی پاکلی آہی ماج مال سن شرنی درامی خوش کندی پاکلی نام ماج مال سن شرنی درامی خوش کندی پاکلی نام وائی ماج مال سن شرنی درامی نال تراو نئی جنت کی جامعی بوش کندی حق لی نام بوش کندی حق تیج نامعی بوش کندی حق لی نفیسا گئی روانی پیش محمد نفیسا تے اس اک کنیز اک سوزی حضرت خدیجن نفیسا گئی روانی پیش محمد چھپیران فقیران جد امجد دوبس پھیرت نبیان دوبس پھیرت نبیان اے نفیسا احمد نام محمد برگزیدہ یعنی نفیسس چوانان حضرت محمد احمد نام چون محمد برگزیدہ اچھمیس پانون حال وانان کیا جس وانان دپنس ممت چون باب رشنس چیچ باب نسته جوابان توی لگان بجامان چس نسابان توی بیزار گومت چس مالاس چوس طالب دلو جان زل جلال نفیسس نفیسس سر گزشتا قلب ون خدیجس نش پیغام واتنون یعنی نفیسا آئی واپس حضرت خدیجہ سنس منس پیغام جنابی محمد رسول اللہ سن یم ساتھ یمو بوز یم سن حال خدیجن ہوت اچھو کن خون ہارون
آفیسس کن دپن گس یور کھارن یعنی نفیسس ون حضرت خدیجن کھالن سا یور مینس آز مہمان سالس میں آمئی آز مہمان سالس تیا مئی آز مہمان سالس تیا مئی نال تراو نئی جنت کی جامئی تن بدن ارمان درامئی غرض پیش ای خدیجہ صاحب محمد سپن مسرور لاحد حد لاحد خدیجن ترو غم گئی شاد مسرور محمد تھی اچھن میانن اندر نور دپنس گئس بے حال ڈیشت حال چونئی گئس بے حال ڈیشت حال چونئی ایس نکنا بھاری سود مال میونئی یعنی جناب محمد رسول اللہ چھو ونان حضرت خدیجہ سنک نا بھاری سود مال میونی سمینس مال سود گست فی الحال سمینس مال سود گست فی الحال میں چوم شہر دمشقس کن سوزن مال تمامن پیشکارن پیش تھاویت بمال ساری سی مختیار تھاویت اتی ونان زنانے آسی دانا شوب لاگیس گہے طالب گہے مطلوب لاگیس شارڈی شیت ماشوب درامائی خوشکاندی شارڈی شیت مشاب درامی شارڈی شیت مشاب درامی بوز کندیت حق دیج نامی بوز کندیت ریکارڈنگ پیش کران ایم ٹی آئی سیریز دستیاب چھ شانٹر پرائز لال چوک یاد تھی ایم ٹی آئی سیریز کیسٹرس پیٹ ہن بروڈ وچ نشان ایم ٹی آئی سیریز نال تران نئی جنت کی جامئی اس کاندی حق دی دپ
حضرت خطی جس دم فرصت رسول پاک صلی اللہ علیہ وسلم گئی روزی آت پیٹھ امو دو حضرت خدیجس دیو میں فرصت پتر مختیار چھوم تاس ہم برخصت ابو طالب پتر پف چھوم میں مختیار یعنی ابو طالب ہسا میون پتر بیم پپ صب یم مختار یمن دون ات میون پور اختیار یعنی یمن دون ات میون پور اختیار بس مے ہسا مالک یم دپان راوی یمن دون نش آ واپس دپان راوی لیکھن وول ونان پترس تو پپ صب نش آ واپس حضرت محمد تمس اوس نا زاہد پیٹھ خدا یس بہت یک جا ابو طالب آتق آتق اس یمن پپ صب ابو طالب اس یمن پتر بیت یکجا ابو طالب تو آتق کھیوان آس کھین تام حضرت تہ واتک وائے رٹک مز باغ کورہس جان مویس جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم کران پپ صب تو باب شان مویس ودت وارا کرس بوس رویس سراتا پائی ون نخ سہالی دس منو زندگانی زل جلالی دپان چھو ختیجن دوپ مے مال سج گشام یعنی حضرت ختیجن ہسا ون مے مال سج گشام دمائی پانچ ہاتھ درہم پور انعام پانچ ہاتھ درہم دمائی بو پور انعام چھم مقرر پورئی انامی خوزگان جی اگلی نام چھم مقرر پورئی انامی خوزگان جی اگلی نام چھم مقرر پورئی انامی نال تراونائی جنت کی جامئی بوز کندی اختی جامئی بوز کندی اختی دماؤ دیتہائی تمس رخصت سپ نشاد تتھائی پٹ کرن میون خان آباد یقینن پاک باشن یقینن پاک باشی نگاہ بان عموماً خدا یس ٹاٹ آسان
ہیکان کوتا چھ مشتاق چون محکم یہ تھئی پٹ رشتم از نار جہانم خدایا مول موج ہے دم میں فردوس گناہ گار سپر کاستم نکوس دویم امتی یدوی چس گناہ گار مے چانس دام مے ستھاپ چھم مے بستار حسینی چھم گلاما حسینی چھم گلاما وطر ٹمراس تمن دون نور دیدن ہند کرم پاس شہر شام کون محمد درامی شہر شام کون محمد درامی وائی شہر شام کون محمد تی درامی ساری شام کو محمد تیدرا مئی اوز کان دید آبھتی نامئی اوز کان دید آبھتی نامئی اوز کان دید آبھتی